عبد اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لک الحمد حمد الشاکرین لک علی مصابہم۔ الحمد للہ علی عظیم رضیتہ۔ اللہم ارزقنی شفاعۃ الحسین علیہ السلام یوم الورود، وثبت لی قدم صدق عندک مع الحسین واصحاب الحسین الذین بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ الٰہی، جتنے ہتھ تیݙی بارگاہ الٰہی اچ بلند ہن مالک، تمام دیاں نیک شرعی حاجات پوری فرما۔ بیماراں کوں ذکر۔ حرامی تہاکوں منع کیتے علی دا نام چاوݨ توں؟ اڄ کل حرامی مولوی ٹرا ودے، میں ناں نہ چیساں، اوندے کول بڑی طاقت ہے، او علی دے ناں توں او منع ودا کریندے۔ توجہ ہے مولوی صاحب قبلہ؟ جیڑھا علی دے ناں توں گواہی ݙیسن، میݙے بعد پیش نماز وی ہن، عالم وی ہن، میں کوئی تلی واٹواں ذاکر نہ۔ آپ 5 سال مدرسے پڑھدا ریہاں، ہک عالم دین دا پوترا ہاں، ٻئے عالم دین دا ݙوہترا ہاں۔ اگر ٻیٹھے ہو تے سݨدے ٻیٹھے ہو، ہک پڑھے لکھے ذاکر دا شاگرد وی ہاں۔ میݙے نانا جان مذہب شیعہ دے وݙے مدرسے دی، تیݙے پاکستان اچ جامعۃ المنتظر، مولوی صاحب گواہی ݙیوائے، بنیاد رکھی ہے ماڈل ٹاؤن جامعۃ المنتظر، جنہاں 28 محرم سورہ الحمد دی تفسیر تے سیالکوٹ دے شہر پڑھن، جنہاں مفاتیح الجنان دا ترجمہ کیتا ہے، جئیں مختار نامہ آل محمد لکھی ہے، انہاں مفاتیح الجنان دے حاشیے تے لکھیا ہے، میں ایݙا وݙا عالم ہاں، میݙا عقیدہ ہے، جیڑھا بندہ لا الہ الا اللہ پڑھ کے، محمد رسول اللہ پڑھ کے، اگر علی ولی اللہ پڑھ کے، والے علی دے فضائل شک کریندے، او بندہ حرام زادہ ہو سکدے، حلالی نہیں ہوندا۔ نعرۂ حیدری۔ توجہ ہے سائیں؟ توجہ ہے؟ راضی ہو؟ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے وے، راضی وے؟ تسیں راضی ہو؟ اللہ زندگی کرے بابا۔ علی کفن اچ ستے ہوئے۔ جناب حسن بابے دی سڄو ݙاڑھی چمی۔ حسین کھٻو چم کے آہدن، بابا، کوئی وصیت؟ سرکار فرمیندن، وصیت اے، ٻچڑا تابوت چا کے ویندے پئے ہوسو، کوفے دا ٻنا تھیسی ختم۔ توجہ ہے؟ میکوں لڳدا ہے سمجھیندے ہو، ٻولیندے کہیں کہیں۔ چلو، اوہے ڄݨے میݙے نال ٻولن چا جیڑھے امام حسین دے لنگر تے زبان ہلیندن۔ توجہ ہے؟ مجلس اچ ٻولیسیں تاں جھانکا لاسی آ، قبر اچ علی نال ٻولیسیں۔ جیڑھا اتھے ہی گونگا رہ ڳیا، علی نال ہی گونگا تھی کے اٹھی۔ توجہ ہے میری گزارش تے؟ تے بابا کوئی ٻئی وصیت؟ سرکار فرمیندن، تابوت چا کے ویندے پئے ہوسو، کوفے دا ٻنا ختم تھیسی۔ ملنگ میݙو ݙیکھے۔ سامݨے ہوسی گھوڑے سوار۔ حوالہ ݙیواں چا۔ مقصد قبلہ جی، تہاکوں ݙساں چا۔ عالم وی ݙسیندا پیاں، تے حوالے وی ݙیندا پیاں۔ جیڑھا عالم حوالے تے قسماں دے باوجود ہی علی دے فضائل شک کرے، 500 میں ݙیساں، لیے چوں لیبارٹری وچوں اپݨا خون ٹیسٹ کراوے۔ زبان ہووے تاں ہلا چھوڑی کر علی دے فضائل تے یار۔ توجہ ہے؟ کتاب دا ناں ہے تفسیر انوار النجف، پنجویں جلد، علامہ حسین بخش ݙیہاڑا۔ توجہ ہے بابا؟ اڄے ݙو چار بندے میں ݙٹھی کھڑوتا منیر، میں تیݙے شہر دے نال اتھیں سرگاݨے محرم پڑھے۔ کچھی ہے، میݙا گھر ہے، میݙا وطن ہے، میں کوئی نہ نواں تہاݙے سامݨے آیا کھڑوتاں، نہ تساں نویں آئے ٻیٹھے ہو، نہ میں پشتو زبان دا خطیب ہاں، میں تیݙی سرائیکی زبان دا خطیب تے ذاکر ہاں، آل محمد دے در دا کتا۔ سر چا، اڄے ݙو چار بندے میں ݙٹھی کھڑوتاں، شاید انہاں کوں کہیں چنڳے ٹھکواݨے مولوی دی پاݨ لڳ ڳئی ہے۔ جیڑھا بندہ علی دے فضائل تے اڄے تک ٻولا نہیں میݙے نال، سر چا، میں اپݨے پیو دے فضائل نہ کھڑا کریندا، میں اوندا ذاکر بݨ کے آیا کھڑوتاں جیندا اللہ آپ ذاکر ہے۔ پنجویں ݙیہاڑے ولایت کول ہک بندہ ہے، او آکھے، مولا تہاݙے حبدار دی کیا نشانی ہے؟ سر چا۔ سرکار فرمایا، سݨ، ان شیعتنا یفرحون بفرحنا، ساݙا مومن بھاویں ہووے اݙے اللہ یار دا، بھاویں ہووے عرب دی سرزمین دا، اوندی شان ای ہے، جتھاں ساݙا فضائل سݨدا ہے، اوندا منہ تے چہرہ ایویں کھل تے نکھر ویندا ہے، جیویں چیتر دے موسم وچ صبح دے ٹائم شبنم نال بھرا ہویا گلاب دا پھل پیا کھلدا ہوئے۔ نعرۂ حیدری۔ نہ مرائے، نہ مرائے، چنڳا نعرہ، متاں کوئی سݨ گھنے جو شیعے کٹھے تھئے ٻیٹھن۔ مرضی آلے ہو یار، ݙا سکھدے ودے وے یا اوویں تہاکوں روح نہیں آہدا علی دا ناں چاوݨ تے؟ ہتھ ہی کھولو چا تے ہتھ کھول کے ملاں تے منافق مار نعرہ حیدری۔ ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، مکروں مار نعرہ حیدری۔ اڄے ݙو چار ڄݨے ٻیٹھن سوچیندے سئیں، میں ذاکر نال ٻولوں۔ وچ تساں تیاری کرو۔ توجہ ہے؟ سرکار فرمیندن، کوفے دا بنہ ختم تھیسی، پچھلے مومنین آواز آ رہی ہے؟ سرکار فرمیندن، کوفے دا بنہ ختم تھیسی، نجف دا علاقہ شروع تھیسی۔ اے ݙیکھسو، تھوڑے سوال، چہرے تے اس نقاب پردہ، جبھ ہووے تاں حیا چھوڑی کر۔ سرکار فرمیندن، چہرے تے نقاب پردہ ہوسس، پچھا اے جبریل ہے یا خضر نبی ہے؟ سائیں میں غلط تاں نہ آہدا کھڑا؟ جیڑھا لفظ غلط ہووے ٹوک ݙیوائے اپݨے پتر تے نوکر۔ سرکار فرمیندن، چہرے تے، اور توں مقدر تے ناز کر، کہیں مولوی دے چکر اچ نہ آویں، اپݨے مقدر تے ناز کر، اللہ تیݙے مقدر اچ علی لکھ چھوڑے۔ توجہ ہے؟ اور اے علی دا ناں ایویں چایا کر جیویں جنگل دا شیر شکار تے حملہ کردا۔ ہک ڳالھ ݙساں تہاکوں، ݙساں؟ ݙاݙا، اے علی دا ناں ترائے کم کریندا ہے۔ لاؤ، فوراً ترائے کم تھی ویندن۔ کیڑھے؟ ملنگ جاڳے۔ چنڳا کیتے او توں اٹھی کے اتھاں آ ٻیٹھے۔ تے ترائے کم کریندا ہے۔ پہلا کم، نام علی زبان تے جاری تھیندا ہے۔ فوراً توں پہلے پردہ وحدت چوں آواز آندی ہے، فرشتے، اس بندے دے نامہ اعمال اچ ختم قرآن دا ثواب لکھ چھوڑ۔ اے کوئی ݙٹ بیانی ہے؟ اللہ حیاتی کری ملنگ۔ ݙوجھا کم کیڑھا کریندا ہے؟ ݙوجھا کم، جتھاں اے ہݨ سامݨے گݙیاں ویندیاں پئین۔ اگر جتھاں علی والا سݨسی، تاں کر ݙیسی۔ تریجھا کم وی ݙساں، قرآن گواہ بݨا کے پیا آہداں، اگر غلط آکھاں زبان گنگی ہووے، ساہ دا ݙور کٹا ونڄے، اتنیاں قسماں دے باوجود وی اگر بندے دی جبھ علی دے فضائل تے نہ ہلے، او بندہ لیبارٹری اچوں اپݨا خون ٹیسٹ کراوے، سر چاؤ۔ نام علی دا تریجھا فائدہ ہے، منافق جتھے ہی سݨدا ہے، اوندے جھڳے تے ایٹم بم بݨ کے ڈھاندا ہے۔ یا جیندی دریاواں تے شاہی خضر نبی ہے۔ دا ٻنا ختم تھئے، نجف دا علاقہ شروع تھئے، کے ݙٹھا سے کوئی گھوڑے سوار ہے، چہرے تے نقاب پردہ ہے، چاچا چٹی ݙاڑھی والا دعا کرے، جیکوں ماں نعت علی پڑھ تے تھنڄ پلائی ہے، اوہو بندہ میݙے نال زبان ہلیسی۔ سامݨے گھوڑے سوار ہے، مسکرا کے آہدے، حسن توں وی امام ہے، حسین توں وی امام ہے، حسن توں وی رضیع وحی الٰہی ہے۔ جاڳݨا چاچا جان جاڳݨا، حسن توں وی رضیع وحی الٰہی ہے، حسین توں وی رضیع وحی الٰہی ہے، حسن توں وی جوانانِ جنت دا سردار ہے، حسین توں وی جوانانِ جنت دا سردار ہے۔ میں اجازت ݙیندے ہو، تہاݙے بابے دا تابوت ݙو چار قدم چواواں؟ حسین تاں چپ کر ڳئے۔ مرقع حسن و جمال جناب حسن فرمیندن، گھوڑے سوار، پہلے چہرے توں نقاب ہٹا، تعارف کرا، علی دے شاگرداں چوں کیہڑا ہے، جبریل ہے یا خضر ہے؟ علامہ باقر مجلسی فرمیندن، وکشف نقاب فاذا ہو امیر المومنین۔ جݙاں گھوڑے سوار چہرے توں نقاب ہٹائے، حسن مسکرا کے آہدن، حسین، ذرا غور نال ݙیکھ، جبریل ہے نہ خضر ہے، بلکہ انہاں ݙوہاں دا استاد خود ساݙا بابا علی۔ نعرۂ حیدری۔ اللہ۔ مجلس جتھاں نیاز، اتنی نیاز نال۔ ایران دا عالم حسین عالم آہدے گھروں نکلاں جو بتول دے پتر دی میں مجلس پڑھاں۔ آہدے گھروں نکلاں جو بتول دے پتر دی مجلس پڑھاں۔ ڳلیاں کوچے بازار عبور کر کے آہدے جݙاں میں جنگل اچ پہنچا، میں غور نال ݙٹھے، 4، 5 سال دے ٻچے ہن، مٹی دیاں ڈھیریاں بݨا کے کچھی آلے ایہو کجھ آہدے ٻیٹھن، ہائے حسین، تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لڳدے۔ اللہ انہاں آوازاں تے رحمت کرے جیڑھے حسین دے غم وچ بلند ہو ڳئے۔ نوکر نوکی ہزار جوان بھائی، انشاءاللہ ملݨا نصیب۔ ہائے حسین، تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا، اوکھا، اوکھا۔ میں سامݨے ول آیاں، پچھم ٻچے کون ہو؟ 5 سال دا ماتمی آہدے نروا، جیکوں ذات ݙسیندے پہلے تماچا مریندے۔ سبحان اللہ، سبحان اللہ، جنہاں دا ذہن ہا انہاں دی ہائے نکل ڳئی۔ نوکر، نوکر سائیں۔ آہدے میں تہاݙے تے ظلم نہ کریساں۔ کون ہو؟ 5 سال دا ماتمی آہدے، اولاد علی و بتول۔ کوئی ٻیٹھے ہی گرمی تے حبس اچ ہائے کرݨ آلا؟ قرآن دی قسم ہے، آہدے ہاں نہ لاؤ، میں تہاݙے ݙاݙے مظلوم دا ذاکر ہاں۔ قرآن دی قسم ہے، جݙاں جنگل اچ سݨا نے جو ساݙے ݙاݙے دا ذاکر آیا ودا ہے، 5 سال دا ماتمی آہدے، مہربانی کر، تھوڑا جیہاں مصائب پڑھ کے ݙسا تاں سہی، 9 لکھ منہ دے بھار لہایا کیویں؟ مرحبا، مرحبا، مجلس تاں میں تیݙے واسطے ہی پڑھدا کھڑوتاں، اگر توں غور کریں تاں۔ نوکر بابا، نوکر سائیں۔ آہدے میں سامݨے اللہ وعدہ ہویا مصائب ضرور سݨے۔ آہدے ٻچیاں تے غوری کیتی، ہر ول دل اچ خیال آ ڳیا۔ آہدے اتھاں آئے ٻچے ٻیٹھے، مجلس پڑھی۔ درس پڑھے ہوئے، میں تھک کے سب تساں گواہی ݙیوائے، اگر اے زیارت دے لہجے تے جملے نہ ہوون، میں حسین دا ذاکر ہی نہ ہاں۔ عالم آہدے پہلا لفظ مصائب دا میں ایہو کجھ آکھے، 12واں سلام کر کے آہدے، سلام ہووے میݙا کربلا دے اس غریب ݙاݙے تے، جیندی ݙاڑھی تے ہک پاسوں علی اکبر دا خون لڳا ہویا۔ مرحبا، مرحبا، ذہن تبدیل ہو ڳئے تہاݙے نوکر، نوکر سائیں، ہک پاسوں علی اصغر جی نوکر شیرخوار دا خون لڳا ہویا۔ مرحبا، علی دی ڄائیاں راضی ہونے بھائی۔ آہدے میں ݙوجھا سلام کیتے، 12واں سلام کر کے آہدے، سلام ہووے میݙا کربلا دے اس غریب ݙاݙے تے جیڑھا کئی گھنٹے نہ گھوڑے دی زین تے ہا۔ مرحبا، مرحبا۔ سوال کرو آ مجلس روک کے، بھائی علی رضا اتنی جلدی؟ کتھاں ہا اکبر دا بابا؟ بزرگ ذاکر حافظ محمد علی خان پڑھدے رہندے ہن، تیراں دیاں کانیاں تے مہمان ہا۔ 9 لکھ آہدا ہا مارو۔ ہک بھیݨ آئی جیڑھی قرآن بلند کر کے آہدی ہئی، نہ مارو، ایکوں اکبر دی موت کھا ڳئی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ الحمدللہ، الحمدللہ۔ مولا بخشے اخلاص۔ عالم آہدے جݙاں میں مجلس پڑھ کے ونڄݨ لڳا۔ آہدے جݙاں میں مجلس پڑھ کے ونڄݨ لڳا، ہک بندہ ہی ہائے کرے چا تاں مقصد پورا ہے۔ 5 سال دے ماتمی وچ عبا چ ہتھ پائے، ماتم کر کے آہدا کھڑوتے، میݙی جد مظلوم دا ذاکر، تھوڑی دیر رک ونڄ، اساں تسے حسین دی نیاز وی بݨائی ہوئی۔ مرحبا، مرحبا۔ مجلس انہاں واسطے جنہاں دا ذہن ہے جو ذاکر آہدا کے کھڑے، نوکر بابا، نوکر جوان، شالا پتراں دے شہر ہوونی، دھیاں دے کڄ ہونی، نوکر بابا۔ آہدے کیڑھی شے بݨائی وے نیاز اچ؟ 5 سال دا ماتمی آہدے اساں کعبہ بݨائے۔ جیڑھے ایران دے زوار ٻیٹھے ہو کربلا دے، تساں گواہی ݙیوائے، زیارات تے ونڄو تاں کعبہ نیاز زیادہ ملدا ہے۔ عزادارو، آہدے اساں کعبہ بݨائے، تھوڑا کعبہ تاں پی چا۔ آہدے ہتھاں تے جݙاں پیالہ آئے، اچانک دل اچ خیال آئے، برتن پاک ہن یا نہیں؟ آہدے میں کعبے والا پیالہ زمین تے ویٹے۔ عالم آہدے گھر ونڄ کے ستاں، کوئی ٻیٹھا ہی گرمی اچ، حبس اچ ہائے کرݨ والا حسین دی غربت تے۔ او چٹیاں ݙاڑھیاں والے، آہدے گھر ونڄ کے ستاں، عالم خواب اچ میں کے ݙٹھے، میݙی حویلی اے، کوئی کالے برقعے والی پردہ دار اے۔ مرحبا، ہے تاں کرو چاچا، تہاݙے واسطے پڑھدا کھڑوتاں۔ عالم آہدے میں ݙٹھے تے ݙوہیں ہتھ اس پردہ دار پاسے تے رکھے ہوئے ہن۔ ہکو ویݨ کر کے آہدی ودی ہئی، ہائے او میݙا تسا حسین، ہائے او میݙا پترا مویا حسین، ہائے او میݙا مہمانا مویا حسین۔ مرحبا جی، ہزار دفعہ آکھاں بھائی، ہزار دفعہ آکھاں۔ عالم آہدے میں کنڈ کیتی ہے، جگر تے نشتر چل ڳئی، لہجہ اتنا ݙکھا ہا۔ میں پچھے، بی بی کون ہو؟ بی بی آہدی، پچھݨ آئی ہاں، اڄ میݙے پتر حسین دی مجلس پڑھی آوی؟ کوئی ٻیٹھے ہائے کرݨ والا؟ آہدے ہا سئیں پڑھی آیم۔ بی بی آہدی، مجلس دے بعد تیکوں ٻالاں کوئی نیاز ہی ݙتی ہے؟ آہدے ہا سئیں ݙتی نے۔ بی بی آہدی، سچاں دا ذاکر ایں، سچ ݙس، نیاز والا کعبہ پیتا ہاوی؟ قرآن دی قسم چا کے پیا آہداں، میں انہاں ہتھاں دی زواری کریساں ملنگ جیڑھے اللہ ماتم حسین واسطے بݨائن۔ کوئی ٻیٹھے شبیر دے غم تے ماتم کرݨ والا؟ او عزادارو، ماتمیو، عالم آہدے، بی بی میں نیاز والا کعبہ پیتا کوئی نہ، میں زمین تے ویٹا۔ رب دی قسم ہے، اس لے محمد دی دھی کمبدے ہوئے ہتھ چادر اچوں ٻاہر کڈھن، ہتھ ودھا کے آہدی ہے، میݙے پتر حسین دا ذاکر، تیں نیاز والا کعبہ زمین تے ویٹے، تیکوں پتہ ہے میں انہاں ݙکھے ہوئے ہتھاں نال بݨائے؟ بی بی آہدی ہے، جتھاں مجلس ہووے تے عورتاں نیاز بݨاون، میں جی نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، میں زخمی سیدہ انہاں نال نیاز بݨویندی ہاں، انہاں دا شکریہ ادا کر کے آہدی ہاں، عزادار عورتاں، تہاݙا بھلا ہووے، تساں اوندی نیاز بݨائی ہے جیڑھا خنجر دیاں دھاراں تلے آہدا، عالیہ پاݨی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر ہاں بابا، ختم ہو ڳئی میݙے حصے دی مجلس۔ عزادارو ماتمیو، حکم ہا میݙے بھائیاں دا، بھئی اس بی بی the مصائب سݨاویں جیڑھی قم دے پہاڑاں چ رل کے مر ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 37 اولاداں تیݙے ستویں امام دیاں، 18 دھیاں، 19 پتر۔ تمہیداً آخری لفظ، ہک سوگ دا ماتم والا ویݨ، بس طالب دعا۔ اتھ حویلی اچ آ کے ٻیٹھی ہے، جتھاں قم دیاں وسدیاں ٻاہروں روندیاں ہن، اندر آویں نا تاں دوپٹہ نال ہنجوں صاف چا کردیاں ہن۔ میݙی سیݨ کہیں کہیں لے دائی دا مونڈھا ہلا کے آکھیا، دائی اماں، کنڈیتیاں روندیاں ہن، میݙے سامݨے آندیاں ہن، چپ کر ویندیاں ہن، پچھ ݙے کݙے میں اڄڑ تاں نہ ڳئی۔ تہاݙی توجہ کونی مصائب والے پاسے۔ عزادارو ماتمیو، ٻچی آئی ماء دی ڳل جو گھلی اس نا، نکیاں نکیاں ٻاہیں حمائل کر کے ماء دے ڳل اچ آہدی، اماں ول ویندے ہیں، رضا کوں زہر ملیا، انہاں عورتاں دے کپڑے انج تاں نہ ہوون۔ مرحبا، مولا صحت ݙیوی ملنگ۔ عزادارو ماتمیو، تساں سݨے، میں جلدی نال تیݙی دھرتی تے پڑھے، ناظم منبر، جلدی نال پڑھم۔ قرآن دی قسم ہے، انہی بھراواں دی بھیݨ دے جگر تے نشتر چلے۔ تلیاں ٹیک کے آہدی ہے، نہ روا، کیڑھے رضا کوں زہر ملی؟ آہدی ہے، ہک نوں تاں میں ودی ٻلیندی ہاں، دعا منگو، شالا میݙا ویرن رضا نہ ہو۔ مرحبا، مرحبا۔ جݙاں سݨیس جو رضا کوں زہر کھا ڳئی، ختم۔ پہلا لفظ خراسان دو ٻاہیں ودھا کے آکھیس، رضا، ایݙی جو اٻاہل ہاوی، میکوں آوݨ تاں ݙتا ہووی۔ ݙوجھا لفظ سݨ چا، زندگی دا نہیں پتہ۔ رضا انج کئی ٻئی بھیݨ ای پتھراں تے اوکھی ٹری ہے جیویں میں ٹری ہاں۔ اے لفظ آکھ کے جھݨی موسیٰ بن خزرج دی عورت دا متھا دیوار نال آ لڳا۔ کمدیاں وسدیاں نوں ݙٹھا ایس۔ آہدی اے کمدیاں وسدیاں، نوحے پڑھو، ماتم کرو، رضا دی بھیݨ مر ڳئی ہے۔ مرحبا، مرحبا، کوشش کرائے یار، زندگی دا نہیں پتہ۔ اڄ امام زمانہ دی یتیمی دی رات پئی آندی ہے، جیڑھی 8 دی رات پئی آندی ہے۔ رب دی قسم چا کے پیا آہداں، اس علاقے آلیو، میݙا تقیہ بیان ہے۔ میں ہر مجلس اچ جا کے ویندا رہناں، اڄ رات مجلس مک ویسی، ذاکر مومن پردہ دار، ساݙیاں ماواں بھیݨاں چٹیاں ݙاڑھیاں آلے اپݨے گھر ول ویسن۔ رب دی قسم ہے، ساری رات مجلس آلی جھا تے ݙو پردہ دار بیبیاں لراسݨیاں روندیاں رہسن۔ تیݙا حق بݨدا ای سوال کریں، آؤ بھئی علی رضا تے پڑھ کے ٹر ونڄݨے، اساں روندا راہوݨے۔ کیڑھیاں بیبیاں اڄ رات تے توں نہیں ونڄݨا، میں تیکوں مسجود وفا دے علم تے ہتھ رکھ ݙیواں۔ او کچھی آلیو، ہک او بی بی جیندیاں ترے پسلیاں مسلماناں تروڑیاں ہن۔ آغا جی منبر تے ٻیٹھے، رکھو سر تے قرآن۔ او بی بی آئی آ، جیڑھی پیو دے دربار 4 گھنٹے پیراں دے بھار کھڑی رہی ہے۔ ہک او بی بی جیڑھی بغیر چادر دے یزید دے دربار کھڑی رہی ہے۔ حرامی ہس کے آہدا ای، جلدی ݙساؤ، انہاں پردہ داراں چ علی دی دھی عالیہ کیڑھی ہے؟ اس لے آہدی آئی، او مر ڳئی ہو، میں تیݙے نال نہ ٻولی ہو۔ مرحبا، مرحبا۔ ڄائیاں علی دیاں راضی ہونے بھئی، راضی کھڑوتاں۔ قرآن دی قسم ہے، راضی کھڑوتاں۔ دیگر the time I, کئی ہزار عورت دا برقع لتھا ہوئے، صندل موت دے ٻدھے ہوئے، دیواراں نال ماتم کریندیاں آندیاں ہن، ٹکراں مار کے آہدیاں ہن، ارمان اے وطن تے مریں ہا، تیݙا جنازہ رضا چاوے ہا، وطن تے مریں ہا، تیݙا موسیٰ کاظم جیہاں بابا تیݙا میت چواوے ہا۔ جیڑھے بندے حیران تھئے ٻیٹھے ہو، میں رضا دی رلی ہوئی بھیݨ دا مصائب کھڑا پڑھداں، سر چا، زندگی دا کوئی پتہ نہیں۔ منبر دی قسم ہے، جتھاں اڄ میݙی سیݨ دی قبر مبارک ہے، جݙاں اتھ میت آئے، قم دے ٻڈھڑاں ارادہ کیتے جو رضا دی بھیݨ دا میت قبر اچ رکھو۔ او اس علاقے آلیو، جݙاں میت کوں ہتھ لاوݨ لڳن، موسیٰ عمامہ لہا کے پرے بھکائے، ہکل مار کے آہدے، قم آلیو، ہتھ نہ لوائے، اے سید زادی ہے، آہدے ستویں امام دی دھی ہے، اٹھویں دی بھیݨ ہے۔ آہدے میݙے دا کھڑا ݙیکھاں، 19 بھراواں چوں رضا آندے۔ مرحبا، مرحبا، کوشش کرو نا یار، تیݙے واسطے تاں میں مجلس کھڑا پڑھداں۔ منبر دی قسم چا کے پیا آہداں، موسیٰ بن خزرج آہدے ہتھ نہ لوائے۔ رل موئے آہدے، رل مویاں دا کوئی نہیں آندا۔ رب اکبر دی قسم ہے، موسیٰ بن خزرج آہدے، میں 17 ݙینہاں دا بی بی the میزبان ہاں۔ میں عمل ݙسیناں، کرو، سامݨے آلے پہاڑ تے چڑھ ونڄو، خراسان دے پاسے ٻاہیں ودھا کے آکھو، رضا بھیݨ مر ڳئی آ۔ او کچھی آلیو، انہاں سراں توں عمامے لہائن، عورتاں برقعے لہائن، خراسان دے پاسے ٻاہیں ودھا کے آہدے، رضا بھیݨ مر ڳئی آ۔ اللہ گواہ ہے، پہلے نمبر تے ہکل آئی ہے، کنڈ کرو، میں محمد ہاں، وت آواز آئی ہے، میں علی ہاں، وت آواز آئی ہے، میں حسن ہاں۔ اڳ میݙو ݙیکھیں، چوتھے نمبر تے ایہو جئی ہکل آئی ہے، میݙی سیݨ دا میت ہل ڳیا۔ ہکل آئی ہے، کنڈ کرو، میں کربلا دا غریب، میں اکبر دا تسا بابا، میں سکینہ دا ٻڈھڑا پیو۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہک جملہ رہ ڳئے، جھولی تک پہنچینا۔ زندگی دا نہیں پتہ، خدا گواہ ہے، وت آواز آئی ہے، میں زین العابدین ہاں، وت آواز آئی ہے، میں باقر ہاں۔ ممبر دی قسم ہے، نانا سݙیندا رہیے، نہیں ٻولی، بابا سݙیندا رہیے، نہیں ٻولی۔ اللہ ڄاݨے کیڑھے مصائب تے تیݙی ہائے نکلدی ہے، اس ویلے ٻولی ہے، جیڑھلے ہکل آئی ہے، جاڳ اڄڑی، میں رضا ملݨ آیا۔ رضا دا نام آئے، بند کفن دے ترٹ ڳئے۔ آہدی ہے، رضا اس ویلے آیا ہے جݙاں بھیݨ مر ڳئی۔ کرو ماتم۔ آہدی ہے، اس ویلے آیا ہے جݙاں میݙا سر زخمی ہے۔ اللہ گواہ ہے، رضا جھکین جو میں اڄڑی بھیݨ دا سر چماں۔ بی بی آہدی ہے، سر چمݨ تاں نانا آئے، میݙی محبت ݙیکھݨی آ، میݙا پیراں آلا بند کھول۔ آ کچھی آلیو، رضا بھیݨ دیاں تلیاں چمدے آئے۔ ہک غریب ہے جیندا وکھرا ویݨ آیا۔ ہائے غریبی، رضا بھیݨ دا میت چھوڑائے، کول ونڄ کے آہدن، ݙاݙا سجاد، میݙی بھیݨ دے میت تے کئیں روائے؟ آہدن، رضا مبارک ہووی، تیݙی بھیݨ شیعہ دے شہر موئی ہے، تیݙی نوں نواں کفن ملا ہے۔ جݙاں میݙی شام اچ موئی آئی آ، مینوں کفن کائنا ݙتا، میݙا باقر ڳلیاں چ بھڄدا، آہدا، شامیو، میݙی پھپھی مر ڳئی ہے، او میݙا بابا غریب۔ یار، تو آکھ چا گاڑی دا بس۔ ڳل۔